ضرور استے کے کیچے اوٹا 16,000 کیچے ورناہانی پیرین و ماتو گوہرانی اوٹا درست بلوچستان ہیلتھ کارڈ داتا آ ہیلتھ کارڈ احسان شاہ نہ داتا اللہ مہربانیہ شما داتا شما اوٹا داتا منا یقین زانے دلی صورتا روحانی صورتا انچی خوشی محسوس بو کہ منا سنگتیا کو مرچیا تک رپورٹ کے گپتا ماں پورے بلوچستانہ 10,000 چگیش مریض علاج ہوتا یہ 5 ارب توکا 40 کروڑ روپی تنجاری خرچ ہوتا ہے کارڈ منا یک ذہنی سکونی روحانی سکونی حاصل کو کیا الحمدللہ اللہ پاک آئی موقع و دیا گیا وہ دی بندہ آنا بھلے اللہ مہربانی کو ای شمع نامہ ای کاربو اللہ پاک مزن مہربانی ہے کہ ای عمل درآمد ہو گیا ٹائمہ شمع حکومتہ شمع نمائندہ کار بیدا بابا کرمدہ نندوک بھی مشدو سریکانہ یا بیگیا سریکانہ منا بیدا جانگو شگاہا بیدا امیر کے وجہ دوشی چوکی بیدا میں ہمسائے گا یہ ہمسائے گا نا انتہائی غریبی حالت دھوگا ہاں بلے شانہ دوشی چکمات ہوگی بتا ونڈو یارا ماں امداتا اسپتالا کلداری خرچی نبوتا چکمات ہوتا ادھا پدا ہوتی لوگا اور شمارا نیک دعائی ہوتا اسے چی مستری عوامی کاردگی چی ہوتا نو سنگتا ادا ایجوکیشن حوالہ چمن ساری التاز سخی صاحبہ بازی سنگتا ہلتے حوالہ ایجوکیشن حوالہ گپ جا ماں یک الیکشن یا ورکنگا تو مشتو میجر آدم صاحب لوگا میجر آدم گنڈوئے ڈاکٹر بدل آئیے منگو کہ شاہ صاحب شما اچھو کار کنگا ہے بلے میں آلشی یا گنڈوئے میں یونیورسٹی گئے دے وانگائیں یونیورسٹی اڑتالی بھی یونیورسٹی وائرنگی بھی یونیورسٹی مسئلے بھی بلوچستان یونیورسٹی ماں تو پیدانی کیسنی مان کالبا نہیں کہ میں چکباری خدا نخواستہ جنک بو کید بو گرک بو چوم بو شما یونیورسٹی اور تو نگنے دا مانا ہم یہ الیکشن دورانا منی زینا جس کی اولی کار انشاءاللہ یونیورسٹی اور اللہ مہربانیہ اللہ مردم اور وقتی کا خواہش کا اور اللہ آنا دیما کاری توکل کا بڑا اللہ آئی راہاں ود پچ کا ڈاکٹر بدل خان کجا چی نظانی ناراض بتا وہ ڈاکٹر مالک صاحب زی پارٹی بتا ڈاکٹر مالک صاحب رو گشتگی کہ ڈاکٹر صاحب ایدہ یونیورسٹی کاری ضرورت ہے تو گو ایچ سی والا گب بجا کہ ایچ سی والا منی گب بتا علن کے ڈاکٹر مالک صاحب پرو وی سی بلوچستان یونیورسٹی امان لگائے تھا ایٹیما امانی دورہ لگے تکا منیو آئیے ملاقات بلے اسی ڈاکٹر صاحب منا جواب داتا کہ تو گنو کے سارے بدل خان آوہ اما یونیورسٹی بند ہوگا تو اسے نوکی یونیورسٹی بگنے پاچ بدل خان زندگی انشاءاللہ کہتے کدی جستے بگنے کے شاہ صاحبہ یہ گپانا جتا یہ گپ صحیح یا غلط ہے اسی منی جواب ہمیں بتا بلے بدل خان صاحب منی کر رہا من ڈاکٹر صاحبہ رضو نواب اسلم رئیسانی صاحبہ میں شکر گزار ہوں کہ آئیے مزن محنت میں ای یونیورسٹی جوڑ کرنے کے تو کا شامل ہوتا اللہ مہربانیہ یونیورسٹی ساریہ کیمپس میں آورتا بلوچستان یونیورسٹی چرائی آباد فل ولیج یونیورسٹی ایکٹ پاس کنائی تھا اور 4 ارب روپی مرکزہ چی منظور کنائی تھا یونیورسٹی واسطہ ڈاکٹر صاحبہ چی کو تھا ڈاکٹر صاحبہ صرف ہوتی مردمانی زمین آنے قیمتی جوڑ کرنے کے واسطہ اور یک مردمی منع گشی کیا آئیے مرحوم لیڈری بتا آئیے رہ کم زرد ہے یہ واسطہ آئیے ثبوت منی گورا نیزدہ ما عشق تھا کہ آئیے رہ پیمنٹ کیچا چی نبوتا آئیے رہ پیمنٹ کوئیٹا ڈی سی آفیسا چی بتا یا آئیے رہ ذرے دے کے واسطہ آج آگا یونیورسٹی رہ شفٹ کنائے تھا حالانکہ 1000 ایکڑ زمین فری آف کاسٹ بلوچستان گورنمنٹ آئیے تو کا گوگدان ہے میر متبرانی میں شکر گزاروں کہ لاتے نہ ہوتی سنگی کتگا لاتے نہ ہوتی گار ہوتا اور اتگا تھا مشدوانی لوگا کہ ماں یونیورسٹی آ رگا ہاں شمع مہربانی اگر شما کیس مکنے ہوتی زمینہ یونیورسٹی واسطہ بھی تھی ایشان درست منگو وجہ تو یونیورسٹی آ رگا ہے میں زمین دائی گی
भले डॉक्टर साहब अर्जिगिनारा शिफ्ट को यूनिवर्सिटी शिफ्ट को उधर बदामी यूनिवर्सिटी के 4 अरब रुपये ये बिल्डिंग बुता यक रुचि मना वीडियो यकी राधा आ वीडियो तो का ड्राइंग छत आप रही जगह आ यूनिवर्सिटी आके यूनिवर्सिटी जीना अमूदा यक लेक्चरर यक वानिनो की अस्ता अमा यही वीडियो जोड़ को दगा वायरल को दगा हमें वीडियो मना संगति पेशदाश की वजह ये यूनिवर्सिटी छत्ता निहालें के दुराई क्लासरूम मन तो का आपत ये कंस्ट्रक्शन है मयार बुद्धा यूनिवर्सिटी हमें यूनिवर्सिटी डीसी वने तो का 5 करोड़ रुपये में स्कॉलरशिप है वास्ता एक कुता के कसी डन्नारो वानी कसी पीएचडी का आयो वास्ता में एक कुता 5 करोड़ रुपये भले हर वक्त के डॉक्टर साहब हुकूमत का ई हुकूमत तो का नेशनल पार्टी का इद्रुस्तवती पार्टी संगताना दिए बुद्धगा और यक वाजे क्या आने लीडर ही आइए चौक काबिल ही न बुद्धा आइए चौक करा दुर्गिया देना दावा सालिया ट्रेनिंग ई बलूच को में गोमा नेशनल पार्टी कारो किरदार आइए मुकाबला बदर खाने का पे गवाइया था इस्लामिक इंटरनेशनल यूनिवर्सिटी वीसी डॉक्टर मासूम यासीन जई इंशाल्लाह गप्पे गवाइया दन के मनी गोरंग गप छी मंगुस्ता एकेडमिक साइड अगर मनी मुखालिफी लगी शर दन्नी लगी शर अगर कसी कहती मेरिट सर एकेडमिक साइड अपॉइंटमेंट भी हाँ लो ग्रेड जाली नौकरी वास्ता अवल गोगदान मर्दों क्या हानि इलाका है चपरासी कलरा ड्राइवर ये बड़ी नौकरी प्रायोरिटी गोगदान मर्दमानी बाकी ड्राइंग कीजिए सद मर्दों लगी बाजा ये तो का 25 मर्दों गोगदाने पे लगी बाकी ड्राइंग कीजिए लगी ये मनी मयार होता भले मन अफसोस को ना कुछ लूटी यक में चौकी गुहारी चौकी मनी भले आइए ड्राइंग एकेडमिक कैरियर थर्ड डिवीजन आइए औरता डिपार्टमेंट हेड जोड़ हमें डॉक्टर साहब दौर यूनिवर्सिटी मयार के मनी ख्याल बुद्धा पाकिस्तान टॉप 10 तो का बेहती आ यूनिवर्सिटी मयार पूजा टॉप 10 तो का कहते कि थर्ड डिवीजन है चौकियारा तो कारे डिपार्टमेंट हेड जोड़ करी ये एक मुआजने मशूब खिदमता पेश हुआ हमें बड़ा मां के हेल्थ मिनिस्टर बुद्दगो हेल्थ मिनिस्ट्री दौराना बलूचिस्तान आ रहा मेडिकल यूनिवर्सिटी अल्लाह दाता मनी दौरा दिया बुद्धा भले आप कोई चाहे मनी बरा IUEC अपॉइंट बुद्धा मनी दौरा अब वीसीआरमा मनी वाई हमें एग्रीमेंट बुद्धा एग्रीमेंट ना बुद्धा मनी रिक्वेस्ट बुद्धा ये शाबाशी मनी रिक्वेस्ट मान्यता मंगुस्ता तो ये मेडिकल यूनिवर्सिटी कैंपस कीचा जोड़ करे आइए गुमा एग्री कुता और इंशाल्लाह ताला अंगा तक वीसी हमारे मन यकीन है कि मेडिकल कॉलेज कैंपस हम हमें तक थे मेडिकल कॉलेज डॉक्टर साहब जोड़ आइए के कार्य कुता मंजूर नगुशी के मांग कुता मेडिकल कॉलेज डॉक्टर साहब जोड़ कुता भले इंशाल्लाह ताला मेडिकल यूनिवर्सिटी या शुमा जोड़ करे इंशाल्लाह मनी सोच फिक्र में बुता के कीचे जिन हिदाया के एजुकेशन हब भी जोड़ भी एजुकेशन हब भी खातरा जोड़ भी के सराउंडिंग एरिया सकबाजी डिस्ट्रिक्ट ग्वादर पंजगूर आवारान हमें मेडिकल कॉलेज तो का तो रहे हमें यूनिवर्सिटी तो का तो रहे तो कुछ गंडो है कहाँ तालीम हासिल करने वास्ते मेडिकल कॉलेज मनी ख्याल है कि सीट अच्छी सीट के वास्ते इशाना 2 गुना भी की वसाइलानी ज्यादा भी की भले चूंकि टाइम कम मा 14 माह हुकूमत धोखा एक प्रोसेस धोखा मुकम्मल नयांगा कि गवर्नमेंट खत्म भले इंशाल्लाह ताला सुबह बांदात के कहते इंशाल्लाह अल्लाह बिका हमें यूनिवर्सिटी मेडिकल सीटा अन्नो हर चीज़ा इशन 2 गुना कही इंशाल्लाह ताला माँ संगता शुमा देर मनी अमराय अल्हम्दुलिल्लाह 97 आची 97 सारी बात संगत मनी अमरा बुता माँ की माँ सेनेटर बुद्दगो भले मना इंशाल्लाह कस संगति ई गप्पा
نگوشی کے شاہ صاحب گشتا تو منی خاطرہ برو بازارہ دروگ برو پکنڈا بکن غلطی کسی گواہی انشاءاللہ مرچیہ تک ندن کے ماں یر گشتا ماں ہنچ نکی نو تو برو بازارہ زور منی نام آگر اور زور کے استی پا ماں خدا نخواستہ دروگ نا ماں ہی گپا جائی ہچکاری بوتا ہچکاری ٹریک ریکارڈ شاملی آئیے شما فخرے گونا گپ جت کرے شما ٹائم اسکیلے گپا جت کرے شما ہیلتھ کارڈے گپا جت کرے شما ہرچ کے غریب یارا میڈیکل علاو سے رستا ای گپا شما جت کنے 97 ساری ہاؤس بلڈنگ ایڈوانس کی استی یہ علاقہ تو کا نظام تک اسا کہ ہاؤس بلڈنگ ایڈوانس ہی استی یا نہیں استی سرکار ہوتی ملازمانہ لون دا یا نہ دا اولی رندہ 97 ہاؤس بلڈنگ ایڈوانس میں دا انٹروڈیوس اور درستی بازے مردوں میرا رستہ ہاؤس بلڈنگ ایڈوانس یہ قومی کارا عوامی کارا اشانی تو کا منی ذاتی مفاد چی کچھ نہ بتا اگر میڈیکل کیچ بے ڈی ایچ کیو ہاسپٹل یہ ہاسپٹل تو کا الحمدللہ مرچی آدرستی سہولت موجودہ کہ یک شرعی اسپتال یہ تو کا موجودہ یہ کار من نہ کتگا یہ کار شمائی اوٹا کتگا یہ کار شما کتگا شما پارٹیا کتگا یہ آکسیجن پلانٹ کے نویدات کا یہ سعودی گرانٹ ہی بتا کہ یہ 2 ہاسپٹل بتگا 2 اسپتال واسطہ بتگا بیٹھے گا بلے انصاف ہے تقاضا چونے کے مانگو کوئٹہ نا انصافی کتا کوئٹہ گونا بھی منا انصافی نہ کتا 2 آکسیجن پلانٹ بتگا ہمیں سائز ہے یک کی مانگوشتا کوئٹہ بلگی ساؤتھ بلوچستان سخت دوری کیچ کوئٹہ سخت دوری کیچ کوئٹہ میڈیکل سہولت کیچارا سربت نہ کنا بجائے کوئٹہ یا آگا مردم کراچی روان زرد ہوتی علاج واسطہ بڑا حق کمیشی کہ یک آکسیجن پلانٹی ساؤتھا کیچا ردی اور آج آکسیجن پلانٹ بچی ہستی کارائی مردم گندگاں انچو امارائی مشین بتا انچو تقریباً اور اشیا چی بہتر ادھا بجلی مسئلہ بتا بجلی مسئلہ حل کرنے کے واسطہ 30 کروڑ روپی ایر کنائی تا سولرائزیشن واسطہ اسپتال کہ اسپتالے سولرائزیشن بھی یونیسیف پہ گومنگا بوتا دگے دارانی گومنگا بوتا انشاءاللہ شبہ ہمیں اسپتالے درائیں ہمیں ادارہ شعبہ حادثات بھی وارڈ پہ با دگے جاگہ پہ با انشاءاللہ تعالیٰ ادھا بجلی مسئلہ حل بھی بجلی نہ رو ادھا انشاءاللہ ہمیں محکمہ ڈاکٹر مالک صاحب رہا 5 سالہ کو بوتا وقت وزیر اعلیٰ بوتا سیاو سفید مالک بوتا بجٹ مصدر وقت بوتا آیا شما یک کی بڑی کاری دستا ڈاکٹر مالک صاحب ہے ڈاکٹر مالک صاحبہ سوا عشاء کے 2 روڈ جوڑ کو تھا زیمہ شدگو ہمیں مولی صاحب یہ علاقہ اودا گاڑی تو کا شت نہ کنا تو ادھا بلائیں بلائیں ہوتی سیادہ نے ٹھیکہ داتا 5 ارب روپیہ پروجیکٹ کیا رگو متا رفیق چوٹوا رگو متا رفیق صاحب امرائیہ واسق ٹھیکہ دار زامات انجینئر وہی کیا اندرہ درو ڈاکٹر صاحب فیملی ڈاکٹر صاحب جندے ہمیں کہ برین گوشا اسی براتا ٹیکہ گمت گا من سمجھتا کہ یہ ٹیکہ زنا ڈاکٹر صاحب داتا گا سپارشہ مائیے گا آئیے جند عزیزی گوما اعلان کو مانگو کہ ڈاکٹر صاحب شرباز کار داتا من اکشو جا کاری کجا داتا گا آئیے زاماتا ابھی کشو منگا پا تو اسے زاماتا ٹیکہ دار من اکشو جا کار دروم ماچا رئیسم بہا سرتگا ڈاکٹر صاحب سیادان چی مائی کار بہا سرتگا کار کنگا مارا کجا کاری داتا یک کو 2 کاری داتا بس میں نولانی ٹھیکہ چچو بتا 50 کروڑ روپی ٹھیکہ بتا میں نولا شبہ گندگا ہے تھا 50 کروڑ ٹھیکہ 4-5 جگہ بہا بتا اگر میں غلط کشگا مروے پی انڈیا بیچارے اگر نہیں انشو اور اللہ مہربانیہ ماں کی ہر چیز سوچی داتا عوام بہتری واسطہ عوام فائدہ واسطہ ودی ورکر واسطہ ودی پارٹی واسطہ بلوچستان واسطہ دو میں دیما بیچارے صرف ایک مخصوص ٹولائی کہ ہر وقت ہی ڈاکٹر مالک صاحب وزیر اعلیٰ بوتا وزیر اعلیٰ اختیارات و سخت باز یہ وزیر درچ وزیر اعلیٰ منظوری گیا ڈاکٹر صاحب اگر بلوٹتی من دوشی ابوتی تقریر توکا گو مرچی 2 بارہ دوہرائے لگاؤں کہ ڈاکٹر صاحب بیتے وطی درائیں داتگی گریبانی داتگی نوکری موازنہ بکا بیچاری اور شما سنگتنا ہم ہی گپے حق حاصلے
बिजनी गप्पा बरमला गरीबाने गोमा कि मैं चैलेंज कहीं डॉक्टर मालिक साहब और नेशनल पार्टी अरा शुमावती दुरुस्त इंदोरा चिचो नो खरीदाता और मायक वजीर हैसियत चिचो नो खरीदाता मनी नौकरियां बेचारे कयारा रस्तगा डॉक्टर मालिक साहब नौकरियां बेचारे आ नौकरी क्या रस्तगा डॉक्टर साहब नौकरी वती स्यादो वारिस वती वसीला चिडन श्रोता गुड़ा सदे तू का पंची शशि दहा चिकिस्तर मने यकीनी नश्ता भले शुमे आर्थ की नौकरी अन्नु लग्यतगा एग्रीकल्चर सारी लग्यतगा इंडस्ट्री लग्यतगा 900 चीजें मर्दम ताना इंडस्ट्री लग्यता मजानी इंडस्ट्री दा नेस्ती भले वरना चो में करना जवान में करना ची बुआ बुरुआ दूसरी में करना बदअमनी में करना ची में करना बलूचिस्तान कार जिंदनी बलूचिस्तान अगर मरकज़ सही माना भुगती इन्वेस्टमेंट इधर प्राइवेट सेक्टर हम डेवलप होगा प्राइवेट सेक्टर हम रोजगार का प्राइवेट सेक्टर हम मजने मर्दों में आ रहा कंपनसेट होगा भले प्राइवेट सेक्टर वेदा नहीं मां वजीर खजाना बुद्दगो हर वक्त के मैं मीटिंग बुद्दा एनएफसीए अवली सवाल पंजाब खासकर सूबे बाकियानी कि शुमे आबादी तकरीबन 1 करोड़ बुद्दा टीमा 1 करोड़ आबादी है शुमे 2.5 लाख मुलाजिम पंजाब है 10 करोड़ आबादी पंजाब है 10 करोड़ आबादी तो का में 3.5 लाख मुलाजिम पंजाब गवर्नमेंट शुमा इच्छो से ज्यादा एम्प्लॉयमेंट को था शुमा इच्छो नन डेवलपमेंट को सर जुरता ब्रह्मानी जवाब में बुद्धा कि शुमा वती मुआजना गोमचिया कनगाए दन्नी इन्वेस्टमेंट कहते मज़ा शहरानी तू का फैसलाबाद कराची लाहौर आनी सुंदर इंडस्ट्रियल एस्टेट यस्ती मंगुशो में यक्की इंडस्ट्रियल एस्टेट पूरे बलूचिस्तान फैक्ट्री जगह का शो में यक्की इंडस्ट्रियल एस्टेट कारखाना ज्यादा वरना कुजा बरू वरना डिग्री जूरी यूनिवर्सिटी तक के चमी सिकड़े तक अखबार कदी जाबानी वास्ता इश्तिहारी कहती कुजा सिफारिश बिकनाई नहीं कुजा बरू नौकरी वास्ता इसके अलावा कार दे चाहिए लिहाजा कसूर में नहीं मैं मजबूरी एम्प्लॉयमेंट दे दिया बलूचिस्तान नन डेवलपमेंट ज्यादा हो गए हमारा एहसास है परसेंटेज हिसाब दुरुस्त पाकिस्तान अच्छी ज्यादा है भले इसे हल ठीक इसे हल हमेशा के मावती वरना चौकाना बिल्ला के बेरोजगार वरेज बेबा ना ये हल नहीं बलूचिस्तान वसाइल हमें चूंकि पंजाब सारा खर्च बुद्धा पूरे पाकिस्तान सारा खर्च बुद्धा शुमा अगर ईशानी नेमा मारा भी दिए मैं यक बेरोजगारी नौजवानी नबी यक बेरोजगारी नबी पाकिस्तान सारा मर्ची 80 अरब डॉलर कर्जा बैरूनी कर्जा तकरीबन 80 अरब जाहलोपुर जमीन चुका बांगो अगर बलूचिस्तान गैस में बुद्धि शुमे एनर्जी अमीन चो इंपोर्ट बुद्धगा ये 160 अरब रुपये बुद्धगा ये बलूचिस्तान गैसा सपोर्ट को शुमारा फैसलाबाद कारखाना मर्ची खुद जोड़कना एक्सपोर्ट में उदा एक्सपोर्टर मार्केट दन्नी मंडिया ने तो का सामान कन एक्सपोर्ट अरबपति जोड़ बुद्धगा ये तो बलूचिस्तान गैसा ची बुद्धगा बाकी सूबा रंदा गैसा का बलूचिस्तान जिंदा चुल्ले रोक करने के वास्ता नबुद्धा गैस भले ये गैस आ रहा पंजाबा कारखाना आबाद होता केपी के कारखाना आबाद बुद्धगा कराचिया कारखाना आबाद बुद्धगा अन्नु में पाकिस्तान तो का गैस डिस्ट्रीब्यूशन है 2 कंपनियां यकी सुई साउदरने यकी सुई नादरने आप 2 सूबा कवर का ये 2 सूबा कवर का मताना यकी सुई साउदरने गप्पा जाए सुई साउदरने एमडी वगैरह द्रोई बोर्डे मेंबर अतलता गोमा कपरपा था मंगुश में टोटल एम्प्लॉयमेंट ची चुकी उसी में एम्प्लॉयमेंट 12,000 है लगभग भी बलूचिस्तान में मर्दुम ची चुला की था बलूचिस्तान में मर्दुम मुश्किल आगु 700-800 शुमारा मुनाफा चक्कू जब हो गएंगे इसे बलूचिस्तान के ऐसा चीज हो गई परचा ये मैं गैस के असली 1958 है इसे लोग प्राइस इसे कीमत कम में दरकने की कीमत चुना इसी है आ गैस रंधा डिस्कवर बुद्ध का आहानी दरकने की कीमत ज्यादा है
شما امی مردم کے امپلائمنٹ ضرورت ایشانہ تنخواہ کجا چی رسگا ترچ بلوچستان کے ایسا رسگا بلوچستان وسالہ چی رسگا 10,000 مردم تو کا بلوچستان مردم 700-800 یہ ایک بلاہی فرقی انچو کے چمن ساری مقررین کو ماں ہی خاطر شمارا ورنہ واندہ ہی گپا زینشیب ہے کہ ماں اودا برزا کے کو نیشنل لیول گپ رکھتی چی گپا مسائل میں چی ہے 10,000 نوکری کمو نہیں 10,000 نوکری تو کیچا بیار منی خیلہ کیچے 70% بے روزگار کیسے باروزگار بھلے ونڈا ہوتا انما ہوتا 1200 نوکری منی حکومت ٹائم ہوتا 1 سال یا 4 ماہ 1 سال یا 4 ماہ تو کا ساری پوسٹ بتگا 250-300 کے آئی تو کا میل کے کم بتگا پوسٹ آنا چاہتا یا جگہ کو تھا 1200 پوسٹ آورتا 1200 تو کا چیزیں ورنہ لگتا باروزگاری اشانی تو کا عیسائی منہ گندگا آگا عیسا پادا بوش عیسائی لگتا یہ کئی سپارشی یہ کجاؤں واجہ چوکی کہتے نام ایزانے شما علاقہ ایزانے بیروزگاری جوانی ہوتا یعنی چھما اشارگو تو وہ تھی نامہ بلک چیزاں بلک منہ بدے آفیسا اسی عمود منہ لکھ کے دا مچاری وانے دے بچے کی لکھا گھمزاں وانا گھمزاں قابلی چوکی بلے چی سپارشی نہیں سپارشی اللہ او ماں آٹے ماں نزانی کی اوٹ منا داتا یا نہ داتا خدا بزنوا یہ ایمان بزن آوات زاں کہ یا اوٹ منا داتا یا دگری یا داتا بلے مرچی نو کری نو منی نو کری کیا اتکگا ہمیں وڑی غریب آنا راستگا بلے میں ڈاکٹر مالک صاحب اسی دو تے نو کری پیش دا تو کہہ رہا داتا نو سنگتا شمارا انشاءاللہ تعالی وطی علاقہ تو کا الیکشن واسطہ رہو گا چوشی ہی چیز مانے نبی انشاءاللہ کے شمع مخالفین شمارا چی سبقت حاصل بکنا شما سب بیلکارڈا بزوری شما میں نوکریاں بزوری انہوں ہم تقریباً 400-500 مردم لگتا نوکریاں لاتے مردم میں جوائننگ نبوتا انشاءاللہ کوشش کئی الیکشن دورانا یا الیکشن ارند آنی بھی جوائننگ بھی بلکہ الیکشن دورانا انشاءاللہ بوتا نہیں جوائننگ انشاءاللہ اور دومی بچا غلط بیانی سیاست تو کا گومارا تباہ کا راجارا تباہ کا اور غلط بیانیہ تو یک وقتی مفاد ضرور کرے حاصل بلے ہمیشہ مفادہ نہ کرے حاصل منہ زیت ویڈیو میں دی من نظانی کیا دیم داتا گروہ پہ تو کا یک یہ دیم داتا گا من دوشی نشتگا تو انچو چارگا تو گروہ پیارا ماں یہ ویڈیو کی یہ ویڈیو انہوں شمارا گوش دارا ہے نہیں اور اشیاء شما اندازہ بجنے کہ ڈاکٹر مالک اور نیشنل پارٹی گپانی تو کا تضاد چی چکا یک لیڈر واجہ جام احمد کشی سی پیک ڈاکٹر مالک صاحب مرون محنتی اور ڈاکٹر صاحب وہ کشی کہ سی پیک مسئی نہ ہو من نزانی سی پیک چیئے وقتی زبانہ کو شکائی اور سی پیک کس کریڈیٹا مزوری سی پیک کریڈٹ کسی روتے مرون پرویز مشرف روتے نہ نواز شریف کو تھا نہ بے نظیرہ کو تھا نہ دگرے کو تھا اکی گا پیشے کے سی پے کے کریڈٹ گوادر ڈیولپمنٹ گوادر پورٹ درستانی کریڈٹ کے استے جنرل پرویز مشرف روتے ماں بموشن ڈکٹیٹری شر بوتا خراب بوتا آئیے شرری خرابی ہوتی جاگا بلے میں کوسٹل ہائی وے اور میں سی پے ہی ہماری مرونے میں نتی تو یہ ڈاکٹر صاحب ہمیں دورانہ چیف منسٹر بتگی 54 ارب ڈالر سی پے کے سرا خرچ ہوتا 54 ارب ڈالر ہمیں احسن اقبال تئی ہم نواب ہوتا احسن اقبالہ درست پاکستانہ بستا درو کہ 50 زاری خرچ بوگائیں اس سی پے کے نیا یہ چائنیز گورنمنٹ ہے اور پنجاب گورنمنٹ ہے دیکھے ایگریمنٹ کے تحت بوگا مراد علی شاہ تحقیقات کو تھا مراد علی شاہ تحقیقات کو تھا یہ درست سی پے کے ذرہ نو پرویز کٹک اور مراد علی شاہ دوئی اجاگا بودتگا کیونکہ ای وہ ثبوتا ای زر درست سی پے کے گا بڑے سی پے کو تانا پنجاب ہے نہیں
سی پیگ اگر ہستی دعائیں بلوچستان ہے گی اور سی پیگ اما وجہ دیگ بوگائیں بنیاد یہ آور بلوچستان ہے اور بلوچستان تو کا آ مکران ڈویژن ہے مکران تو کا گوادر یک یونیورسٹی نیز تھی گوادر مرچیم مائی گیروتی مکوان نے دارے کشتیاں گروا شکارہ کے یورپی یونین ایشانی کیچ کو تگے مائی گانی سرا ایکسپورٹ بینڈ لگے تھا پابندی لگے تھا ایکسپورٹ بھت نہ کنا ہوتا اور شما اکشی سیپ اور یہ دورہ کے بھتا ڈاکٹر مالک صاحب چیف منسٹر ہوتا یہ ویڈیو منی کے راستی یہ منی دلہ نلوٹے بلے منگشی کم از کم شما سنگت بیچارے کے غلط بیانی کے کا اور صحیح گپ کے جا یہ ویڈیو انو شما گوشدار ہے ساریا یہ ویڈیو تو کا واجہ جامع مت گپ پائی اور دومی آواز ڈاکٹر عبد المالک صاحب ہے کی چیف منسٹر ہوتا ایشانی لیڈر نہیں آواز ہے دوئی نا ساریا جامعہ صاحبہ اسی کی سی پہ ڈاکٹر مالک صاحبہ ہوتا اور ڈاکٹر صاحب جن کو شگائی کہ منا معلوم ہی نہیں کہ سی پہ چیئے میں صحیح نہ ہوں سی پہ چینا چی کہ شتو کا کمپوننٹ چیاں شتو کا PC1 چیز اور شتو کا بلوچستان مطلب ڈاکٹر مالک انکاری ہے کہ منا سی پہ گے ماں ایچ کمیٹیا ایچ میٹنگا گو نہ بتگو سی پیگ من نزانی اور آئیے لیڈر کو شکاییں کہ اس سی پیگ ڈاکٹر مالک صاحب آؤ یا دوئی نہ نہیں آمد یہ شوار اخیر صرف ابھی کو شکیے کہ غلط بیانیہ جی حدہ تک رہو غلط بیانیہ کجا حدہ تک آ رہا اور ہمیں 750 نوکری کے ڈاکٹر صاحب اسٹے کو دگا اور چیزیں من نزانی مردمانہ ایشن چون یا برگرائیں تک شما کائے ما شمارا نوکری دیا ارے تو نوکری بداتے گوڑے یہ 750 نوکری تو پرچہ داش یہ 750 نوکریاں منی چوک لگے گا احسان شاہ سیاد لگے گا احسان شاہ چوک لگے گا احسان شاہ برات لگے گا یہ نوکریاں نہیں تو کہوں ہمیں بڑی غریب لگے گا حصہ پہ میں ہزارہ غریب لگے گا 700 نوکریاں مطلب تقریباً 4-5 ہزار مردمہ لوگا نان ہوا تو اگر دیو کی بودتی نے تو اشانہ مداش دی تو تئی دو رت کا تو 10,000 بیاہ ہوتی تو 5,000 بیاہ ہوتی تو چمنگی اشتر بیاہ ہوتی بڑا بزا تو قوم خیر بات ہے بڑا بزا تو قوم صحیح نمائندگی اور ترہ بڑا احساس ہستا قریب ہے بلے ترہ اوٹا سے بات ہے کہ چیز احساس نہیں پرچائی نوکریہ لگا بلکہ شاہ صاحبہ اٹھ دیا ارے منی لگت کے مردوں مرچی ہم تئی گاٹھ ہم انڈسٹری لگت کے مردوں مرچی تو پنگش گونا تئی دنبا انڈسٹری لگت کے مردوں منی ملازم کو دے مردوں کیا آنا ما SDO کو تاو مرا داتگا مرچی تئی دنبا تو ایک پچیا کچھ کی مردوں لگا شاہ صاحب خدا نخواستہ غلام جوڑ با کس منی غلام نہیں درو منی چوکا منی براتا منی خیر خواہاں ماں آنی خیر خواہاں لنچ منا اٹھی داتا باندھا ترا اٹھ دیا پدا منا اٹھتا ہے پدا بلکہ دگریا رہا اٹھ دیا باندھا جبیتا رہا اٹھ دیا بلے تو ملک خیر خواہی بسوچ تو مردمانی خیر خواہی بسوچ تو وہ تی نیتا جو مکہ خراب غریب واسطہ دیر تا پچھے واسطہ کہ آنا نانے شبینہ محتاج بھی اور عزت کس کا سارا داد نہ کر ماں شما درو یکی دومیے سبباً نے وسیلان نے عزت اللہ پاک تا بلوچانی مانوچ صدر اختر جان مینگل صاحب کاغذ مسترد بودگم بجائے اسے کہ یک آواز بھی کیا سیاسی مردمانہ بائدیں سیاسی حق دیگ بھی عوام فیصلہ کا میں کیا زوری کیا نزوری بلے شما زانے کہ میں دا
یک عجیبی ٹرینڈی اصلی یکی گوشی من آواجہ کامیاب کن یکی گوشی من ای واجہ کامیاب کن یکی گوشی من آ کامیاب کن پرچہ تو اللہ سر توکل نہ دارے کہ اللہ ترہ کامیاب کن پرچہ تو یہ توکل نہ دارے کہ اللہ حکمہ گو تو کائے اللہ کے طرح آرگی بھی مخلوقانی دلانی تو کا ود دی محبت ہما اور اللہ طرح آرگی نبی تو ہر پہ کا تو نیا ہے عزت ذلت دیو کا اللہ ہے پرچہ تر یقین نہیں گپا تو اسے شاہ صاحب نوکری دا شاہ صاحب دوبارہ کہتی منی کٹائنو ہمیں عوام ہی اور منی کٹائنو کا اللہ ہے انشاءاللہ اسمبلین تو کہ نندگ رواق یقیناً یک شرف فورمی ہوتی مخلوق واسطہ ہوتی قوم واسطہ تو گپ جنے حبر کنے بلے ماں حقیقت کچھی چاہے اسمبلی کرسیت سرے نندگا چی بلوچ دلے تہے تو کا تی عزت قوت بلوچ دلے تو کا تی نندگ بلوچ غریب دلے تو کا تی نندو نیاد کے ہستے چاہ ہزار کرسیاں بہتر دین پیارا کسی چاہے اسمبلیا محروم اگر کم ہوتی ہتھ کنڈا چی بلے بلوچانی دلے تو کا بھی ان پیا انشاءاللہ کس محروم کو تو نکا بلوچانی دلے تو کا بھی ان پیا اور انشاءاللہ اور مرشمار ای گپا بلا مبالغہ گوشی مرچی بلوچستان اگر آوازی ہستے اگر توانائی آوازی ہستے بلوچ قوم گپا جا اجتماعی گپا جا حق کے گپا جا بڑا بی این پی لیڈر سردار اختر میں گلی اسمبلیانی تو کا اندگے پارٹی ہم بودگا باقی جماعت ہم اسمبلیانی تو کا بودگا یک ایک کسیا بلوچستان ہو بلوچ حق کے واسطہ آواز اشکتا کسا نہ اشکتا یا کیا گوشتا منا اسٹینڈنگ کمیٹی بھی دے یا کیا گوشتا منا مراتی بھی دے یا کیا گوشتا منا فنڈی بھی دے بلوچستان عوام غم بلوچستان عوام دکھ بدر کس سارا نبی تبیر ہاں یہ پارٹی آٹی میں بتگو یا انہا بلی یہ گپ یقینی ہے کہ اگر توانائی آواز بلوچستان حقہ بتا بڑا اختر میں گلی ڈاکٹر مالک صاحب اسی ماں گورننس سکشت بتا منی ٹائمہ صوبہ حکومت گورننس بہترین بتا جہاں گورننس بتا صوبہ حکومت تعلیم ایمرجنسی لگتا ٹرانسپیرنٹ انٹرنیشنل رپورٹ کرپشن حوالہ سب درستہ چیز زیادہ کرپٹنگ گورنمنٹ بلوچستان گورنمنٹ بتا ڈاکٹر صاحب زمان اور شما وقت دیستا عشقتا ٹینک جانی تو کا زار واشنگ مشین آنی تو کا زار لوگانی تو کا زر ڈیفنس پلاٹ شانزدہ پلاٹ من سیوں کے سیکٹری اور آئیے آماٹی میں منسٹری بودگا شانزدہ پلاٹ ڈیفنس کراچی انو سب بودگا حکومت بلوچستان یا کا نہبا یہ تقریباً 1 کروڑ روپے چونے کے زمینی بہا کو تھا خزانے سرا بوجھ میں چلو ڈننا زمینی داتا پارٹنر یارا کسی یارا دیکھے مراتی ڈننا چی داتا نا خزانہ زر بلوچستان گورنمنٹ خزانہ ذرہ چی 1 کروڑ روپی کرپشن بودتا کہ ظاہر بودتا آکے ظاہر نہ بودتا آوہ چیرے نا چکمہ پلاٹانی نام گئے دیکھے چیزانی نام گئے اور ماں ہمیں سنگتا نا سوال کی کہ شما ای شاہانہ زندگی گوازی نے کجا چی بم پروف گاڑی ویگو گاڑی ٹینکر یک لیڈری اور ٹینکر نوائی صاحب چیچو آئل ٹینکر یا کاروبار آج ٹینکر تو چکو جا ہوتا تائی وہ بنومال ہوتا یک گاڑی ہے یک کشن سوال بکر شما کجا چکارے پیسا ماں اگر کچھی ماں ہوتی منی گاڑی ہے شما گندہ 97 اچھے منی ہمیں گاڑی مرکونے 97 ہے نا 2000 اچھے ہمیں گاڑی مرکونے الحمدللہ فخری منائی گا پہ منی پہ دیتا کاروباری مردمی بودتا شما درائی زانے مکرانے تو کا ٹاپے کاروباری مردمہ چی واجہ اسلام شاہ بودتا مانا یکی سوال کم ہوتی جواب داد گئی بھلے تو ڈاکٹر مالک صاحب کو جا چی شاہانہ زندگی بازی لگائے تئی کشو کرے لیڈر کو جا شاہانہ زندگی بازی لگا ہاں تئی سیادو وارث و زیگ بینکانی وامدار تھا جیلہ رو گا تھا مرچی ریوو براڈوان سوارا ای سر کو جا چیت کرو انچو سنگت ساری نام یہ کہ ای سر گوادر درستی زمین کینسل
بھلے ماں شمارا چیلنج کہیں گوشی برو ڈاکٹر مالک صاحب فیملی زمین کو آدھر بیچارے اگر 5000 ایکڑا چی کم ہوتا آج سزائے گوشی میں تیار سیاست آڑا کرپشن کا نک سیاست آڑا ہوتی فیملی آڑا دیما زور اگر وقت یہ سیاست نہیں سیاست ہمائیں غریب خیالہ بیدار مظلوم خیالہ بیدار ترا اللہ قوت طاقت داتا تو آوتی قوت طاقت اما مردم تی خیر بودگا منی خیرہ استعمال ہے اما مردم کے مظلومی چپتو کتگی آئینا بلے تو اللہ واسطہ درستہ کی واسطہ اللہ مخلوق کے واسطہ بیتا زیبا مولی صاحب خدمتوں میں ارزاحتوں کہ اللہ کشی یہ درست مخلوق منی خاندان ہے گمبئی منی تو اللہ مخلوق کے واسطہ کو تو اللہ راضی اور یہ الکاڑے دو کا ماہوں دعا کا شمان بکنے دعا کہ ار کسا 16,000 روٹ منہ داتا صوبہ اسمبلیہ گوستگینا اللہ پاک کی شانی اجرا مناؤں بیدا یہ دنیا و آخرتا اور ہما 16,000 روٹ رہا بیدنتے کہ ہمارا روٹ داتا دو سنگتا کہاں دے میں آلہ والا نما شمارا کو کہ شمع کر رہا جواز باز الیکشن ہے رہو گا اور شمع کر رہا موازنہ کرنے کے واسطہ میں شمارا چیزی گپ شمع خدمت عرض کو شمع کر رہا موازنہ کرنے کے واسطہ بعضی جواز موجود تھی بھلے نو میں کمو کی سنگتان اسپیشلی ورنائی سنگتان گوشی کمو کی کمزوری ماں کے اندگاں مثلا جنڈا مہم ماں جو شر کے اندگاں نو اور دومی مائدہ کہاں نندہ شرنگ گپی ارسوپا معاشمہ دیکھ پا دی من نے گپی ابری آلے بھی بلے بہتر ویشی کہ شبہ ادا چی پاد گائے یا صحبہ یا ہوتی یک ٹائم ہے گھنٹہ 2 گھنٹہ ادا باقی درستی ٹیمہ ہر علاقہ مردم ہوتی ٹیمی جوڑ بکا 4-5 سنگتانی آپ سرا گیرتا گوگدانا بگر گنہ تک درستی سنگت ہوتی یک ٹیمی بکنا جوڑ یا سنگتی ناراض ہے گلہ یسلی آئی گرہ بروا اول کی مقامی لیڈر آئیے ورا شو آئی گلہ ختم ہو ورا یہ نبو منع حال بھی دیا غفور احمد ہمیں دائر ہوتی ڈاکٹر صاحب ہمیں دائر ہوتی تیمور جان ہمیں دائر ہوتی شما سنگت وقت بکنے کوشش چشمہ زیادہ ہوتا منی کے ربی آئے بلے منی گزارش شیئے کہ ماں شمارا درستانہ گوشی ہوتی ٹیمہ جوڑ کنے اور یک دروچ توکا منا ٹیمانی نامہ بیارے بھی دیئے کہ وجہ یہ بے ٹیمیں ای ٹیمیں توکا ماں مرچی چو لوگا شدگی مرچی چو جاگا شدگی جنڈا مہمیں دورا انشاءاللہ تعالی یک کمیٹی جوڑ بھی ان چکے BSO کرم خان سنگتا تجویز دا اور ہمیں وڑا میں میڈیا ہے میڈیا تو کا ہم ای گپا کے مام جنگا ہوں ای گپا کس انکار کو تنکا انشاءاللہ شما مخالفین بھی انکار کو تنکا نہیں کارانی بنائیں گے شما ہمیں کارا کموں کے ہائی لائٹ رکھیں ہوتی لیڈرے ہوتی پارٹیے دفعہ واسطہ اللہ مہربانی شما گرہ بے شمار مواد است میڈیا ٹیم یستے ملے میڈیا ٹیم آرہ مزید مؤثر کنک ہوتی میڈیا ٹیم سنگتا ورنہ ہم مائشن اروپ پوسٹا گندے شاباشی آفری نیشن شر دفع کنگا بلے انگتائی بہتر بود کا انگائی شتر بود کا انشاءاللہ انگتائی شرم مردم بہتری نمگا با انشاءاللہ تعالی نو سنگتا منی ای مرچگی گپترانے مولو مرادشا کہ شماوتی کمیٹی جوڑ کنے منا بیارے نامہ بھی دیئے منی جندم انشاءاللہ بی ایریا نشتگو انگا بی ایریا روگی منا من بی ایریا یا کدرو چاباد انشاءاللہ روی اور جنڈا مہم واسطہ سنگتا منی ذہنہ آنا روٹائنی فینا فلیکسا دیگی چیزاں ای درست آنا ای الیکشن ہے حصہ ایش میں ووٹے حصہ اور ووٹ تاندہ ہما پیما تو ہوتی مردمانہ موبلائز کت کنے ہما پیما تو ہوتی مردمانہ بہتر کت کنے ہما پیما تو ہوتی مردمانہ قبجت کنے کہ تو ای درستی موادی کرم موجود ہو نسنگتا زیادہ ٹیم ہو شمی ٹائم قیمتی ومی گپانگو ماں چشمہ درائی سنگتا اجازت لوٹی اور ہمیں امیدہ گو انشاءاللہ باندھا وشی صحبی نوکے صحبی اگو اللہ مہربانیاں دیم پا دیم بننے اور ہمیں ارزانہ کے ماں گوش میں ورنانی خدمتا کہ شما ہوتی کمیٹیاں جوڑ کرے کمیٹی انشاءاللہ جوڑ پا اور آہستہ آہستہ نام منی کے رکھا ہاں من پتہ وقت ہمیں دروائیں علاقہ رواں کا انشاءاللہ ہمیں کمیٹی گائیڈنسا وقت ہمیں علاقہ رواں کی بی ایریا روی پتہ شہر تو کا انشاءاللہ مضافات رواں انہیں انشاءاللہ تعالی اور
डेव्हलपमेंट कारू बिहार डेव्हलपमेंट कारू बाज बुता मां अर्जा के रिश्तगो आप मसला बुता तकरीबन आप मसला मनोक्ष द्रोह हल बुता भले 70% आप मसला हल बुता शाहबाद पे में जा गया कि आप नहीं मां अमी दौरा 4 वार्ड सप्लाई था 4 वार्ड सप्लाई पूरे केरा लगे तगा आप दूर रहोगा मोहम्मद बख्श निंदो के मोहम्मद बख्श गप्पे गवाही दा कि मोहम्मद बख्श ये बाजार जिच्चो दूर या आपाची भले वो दाहो इंशाल्लाह पे पस्तम पे शुतगम पे प्रवा इंशाल्लाह ताला मोहम्मद बख्श में सही कुछ गाऊं गलत कुछ गाऊं सही कुछ गाऊं मेहरबानी कोनी गप्पा शुमाल्लाह बाप के अल्लाह